بسم الله الرحمن الرحيم. الأسلوب التاسع ما فتئ. ما فتئ هذا فعل من أفعال الناقصة ترفع الخبر ترفع الاسم وتنصب الخبر وتسبقه ما، ومعناه ما فتئ بمعنى ما زال مسلسل. هذا أيضا يدل على الدوام والاستمرار، يدل على الدوام. یہ معناه في الأردية ما فتئ یعنی مسلسل اب تک. لم يفتأ يمنيه حتى أوقعه في الشر. لم يفتأ يمنيه، منّا یمنی اس کا معنی ہے آرزو میں مبتلا کرنا، مختلف یعنی آرزو دینا. لم یفتأ یمنیہ حتی اوقعہ، یہاں تک کہ اوقع یوقع ایقاعا یعنی واقع کرنا. حتی اوقعہ فی الشر، اس کو شر میں ڈال دیا. لم یفتأ یمنیہ حتی اوقعہ فی الشر، اس کو مسلسل جو ہے وہ عرضوں میں مبتلا کرتا رہا یہاں تک کہ اس کو جو ہے شر میں مبتلا کر دیا. لم یفتأ یمنیہ، منّا یمنی تمنیتاً، اس کا معنی ہے یمنی نفسہ بالنجاح، یعنی اپنے آپ کو کامیابی کے یعنی امید دلانا، آرزو دلانا. یعنی یجعل نفسہ تتمنى النجاح. مثلا تمنیت بمعنى عندما يتمنى الإنسان يقال تمنیت. شب الولد ولم يفتأ أن أصبح رجلا سويا. شب الرجل، شب یشب شبا وشابا وشبابا، جوان ہونا. شب الولد، الولد صار شابا. ولم يفتأ ان اصبح رجلا سويا، اور اب جو ہے ایک پورا آدمی بن گیا. اصبح رجلا سويا. شبت النار ولم تفتأ ان صارت شعواء عظیمہ. شبت النار، شبت النار، شب الولد بمعنى جوان ہونا، شبت النار بمعنى اشتعلت النار. واما اذا شب الغلام بمعنى ادرك طور الشباب. واما اذا شبت النار بمعنى اشتعلت وتوقدت. مثلا شب نیران الحرب فی الجبہۃ، جنگ کی آگ جو ہے وہ گروپ میں بڑک اٹھی. شبت النار اس کا معنی ہے بڑک اٹھنا، آگ. ولم تفتأ، اور مسلسل جو ہے یہاں تک کہ ان صارت شعواء عظیمہ. شعواء، شعواء بمعنی المنتشرہ، المنتشرہ. المتفرقہ، یہاں تک کہ وہ پھیل گئی. مثلا یقال شجرۃ شعواء یعنی پھیلی ہوئی درخت. غارۃ شعواء پھیلی ہوئی جنگ. شبت النار آگ بڑک اٹھی. ولم تفتأ بمعنی لا يزال ان صارت ولا تزال ان صارت شعواء عظیمہ، کہ وہ ایک بہت بڑی پھیلی ہوئی آگ بن گئی. ما فتئ الدعاة ينشرون دين الله في أقصاء الأرض. هناك لفظ أقصاء، ليس هذا أقصاء بالهمزة. أقصاء جمع قاصي، قاصي بمعنى بعيد، بعيد من الأرض. ما فتئ الدعاة أي لا ما زال الدعاة. الدعاة جمع داعی، بلانے والے. الدعاة إلى الله تبارك وتعالى، دعاة الإسلام
دعاة الدین ینشرون دین اللہ، نشر ینشر نشرا دین اللہ فی اقصاء الارض ای فی زمین کے کنارے میں، یعنی قاصی بمعنی بعید، فلان یعرفہ القاصی والدانی، یعرفہ من بعد ومن قرب. وأيضا يقال استقر في مكان قصي أي في مكان بعيد. ما فتئ العلماء يبذلون مهجهم في سبيل رفعة الدين. ما فتئ العلماء أي لا يزال العلماء، ما زال العلماء يبذلون، بذل يبذل لگانا خرچ کرنا، مهج جمع مهجة، يقال للروح والدم والجهد الكثير، یعنی اپنی روح اور جان یعنی خون پسینہ لگا رہے ہیں فی سبیل رفعت الدین، فی سبیل علو الدین، رفعت الدین علو الدین. ما فتئ ينافح ويكافح عن الإسلام مذ أن هداه الله. ما فتئ ينافح، ينافح بمعنى يدافع، دافع عنه، عندما يدافع عن الشيء يقال دافعت عنه. مثلا فلان ينافح عن الإسلام أي يدافع عن الإسلام وينصره. ويكافح، ويكافح أيضا بمعنى ويخاصم عن الإسلام مذ أن هداه الله، جب تک اللہ تعالیٰ نے ان کو ہدایت دی. ما فتئ ينافح أي لا يزال، ما زال يدافع ويكافح معنى ويخاصم ويجاهد عن الإسلام مذ أن هداه الله، اسلام کی طرف سے دفاع اور کوشش کر رہا ہے جب سے اللہ نے اس کو ہدایت دی. مذ بمعنى سے تدل على الوقت. لم يبتأ الشيطان يوسوس للإنسان ما دامت له عين تطرف. طرف يطرف بمعنى تحرك جفانها بالنظر، مثلا تحرك عندما يتحرك جفنيه، عين تطرف بمعنى پلکیں جب پلکیں جھپک رہی ہیں. کہ لم يبتأ الإنسان لم يبتأ الشيطان يوسوس للإنسان أي لا يزال الشيطان يوسوس للإنسان ما دامت له عين تطرف، جب تک اس کے لیے جھپکنے والی آنکھ ہوگی، یعنی ما دامت له حیات الشیطان یوسوس للانسان لا یزال. لم تفتأ بنت الاسلام تحافظ على حیائها وعفتها مهما تغیرت الاحوال. مهما تغیرت الاحوال، جتنے بھی حالات چینج ہو جائیں. لم تفتأ بنت الاسلام تحافظ على حیائها، اسلام کی بیٹی جو ہے وہ اپنی حیا کی حفاظت کرتی ہیں. وعفتها، اور اپنی یعنی عفت کی، حیا اور عفت پاک دامنی. مهما تغیرت الاحوال، احوال جتنے بھی چینج ہو جائیں. استعمل الاسلوب اعلاه فيما لا يقل عن 5 جمل مختلفة المعنى والمغزى. یعنی استعمل الاسلوب، اوپر والے اسلوب کو جو ہے آپ استعمال کریں. فيما لا يقل، اور اتنے جملوں میں کہ وہ تقریباً کم نہ ہو. عن 5 جمل، 5 جملوں سے جو کہ یعنی مختلفت المعنی، مختلفت المعنی یعنی اس کے معنی جو ہے وہ مختلف ہو. والمغزى، اور اس کا جو ہے مطلب اور مقاصد جو ہے وہ مختلف ہوں. مغزى جمع مغاز، یعنی مراد ہے کہ المغزى من الکلام، المقصد القصد من الكلام. مقصده مثلا مغزى الكلام يقال مقصده ومعناه في الكلام.